يار مرچو مري ويا ته يار بک تي صفا ڪجهه ڪر صفا ڪنهن ڏس ڪو تڏو ڪنهن جي ڪا شادي هل ته هاڻي هلڻ ئي نٿو ٿئي يار. گهمي نٿا سگهون صفا. پئسا به ڪونهن ٻاڏي به نٿا. پاسا سور ٿا ڪرن. جيڪي پچن ٿيون. ها پچن ٿا ٿيون. انهن سان هلي ويهي ٿا رهون. ائين ڪيون؟ ها. پوء لڳي ٿو پچي ٿي نه تو ڏي ماني ايندي ني. لڳي ٿو قضيو ٿيو اٿن. جيڪو به ٿيو اٿن هلون ٿا ويهي ڪري. قضيو پيو لڳي ڇو ته قضيي ۾ ايتريون دڳيون جيڪي آهن نه اهي بيان ئي آهن ڇڙي. قضيو ته پوء هلي پوء دعا گهرون ٿا. هل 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 تڪڙو ٿي هلڻ ئي نٿو ٿئي يار. السلام عليڪم. السلام بابا. دعا گهرون ادا دعا گهرو ڀا دعا گهرو دعا گهرو الله سائين مرحوم کي جنت ۾ جاء ڏجي يا الله ماڻهو ڀلو هيو اسان سان ويهندو هو هوٽلن تي ويهي چيون بايون به پيئندو هيو الله سائين اسان جو گهرو دوست هيو ان ويچاري کي جنت ۾ جاء ڏجي مالڪ ادا حڪم ڌڻيء جو ڀاء. حڪم ڌڻي جو بابا. ماڻهو ڀلو هيو، ماڻهو ڀلو هيو يار. ڪير يار؟ ڪير ڪير گذاري؟ ڀئي جنهن جي لاء ويٺا هو. شادي آ ڀاء نه رات نڪاح آ تو اڳ ۾ ماري ٿو اسان ڀاء. شادي آ. شادي آ. باقي به ڇا آهي؟ يار ويٺا ائين آهيو اسان چيوسين ته ائين ته هاڻي نه ٿيندو آ نه. جيڪو آ هي اڃا اڃا ويٺو آ هڪڙي کي اڃا رات نڪاح ڪرائينداسين ٻيو سڀاڻي هن جو وارو آ. تون اڳ ۾ ئي مارين ٿو. ائين ڪيئن؟ ويو ته سهي. وڏو ڪٽيو. اڳ ۾ ئي هڻي مارائي وڌي. چيو مانء اول پڇا ڪر. نه وي پڇي ڪري وي ته شادي يا پوتي يا تون اچي انهن کي پيا ظالم انهن جي شادي انهن کي حڪم ته ڏين ٿو چئي پاترن اپاڙي. پٺارا ئي سور ٿا ڪرن منهنجا پاڻ ظالم. بي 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 پچي the هڪڙي ديڳ پئي آ صاحب هي پئي آ ديڳ هيڏي به پئي آ هي پئي آ هڪڙي ديڳ پچي the ديڳ به هي ٻڌن لڳي ٿو ڪنهن ڪجو سي شادي آ وري مارائيندي تو نه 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 پڪ آ اها شادي آ ڪنهن ڪنجوس جي ان جي ڪري آ اها ديڳ ها اهو غريب ماڻهو ڪجي مان نه ته هڪڙي هڪ چاڙهيندا نه ڪانڌ پائي جي ماني آهي لاء. نه نه هي شادي آ ڪنهن جي شادي آ ڪنجوس آ ڪوئي هل ته هلون. ها. مبارڪ ڏيون ٿا مڙئي ڪجهه گرهه ٻل ته ٿيندو پاسو ئي سور ٿو ڪري. هلو ته وري به پاسرا پوء. هل هل هل. الله. بيهه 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 هيڏي ڏس. اوء سامهون ويٺا ري جن جي ديڳيون پچن پيون نه اهي ئي ويٺا ٿي ٻڌ. ٻڌ ته سهي نه منهن کي سڌ مهانڊي کي ٿورو سڌو ڪر شادي آ لڳي ٿو ته ويهون ٿا هلي اتي هلي ويهي انهن کي ڪا مبارڪ ڏيون ته ڪجهه کائون پيٽ. او ڀاء ڳلن جا ئي ڌڪ ايڏا لڳل آهن الا هاڻي سچ. هاڻي ائين جو هلي اتي ڪندين ته ڪاٿئون ڪجهه گرهه ملندو. پوء نچندا هلون. ها ڊانس ڪر. مبارڪون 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 ادا مبارڪون. ڇا مسئلو آ اڄ مبارڪون اڄ ڇا ننڍي عمر ۾ شادي ڪرائي توهان جي ڀاء جي جو شادي آ ان جي مبارڪون دماغ خراب ٿي ويو آ توهان جو ڀلا ڇو ڇو هتي قضيو ٿيل آ توهان جو شادي ٿيل آ دماغ توهان خراب آ سچ هت هت.